کهان سي لائون مين ايسي زبان امام حسين تيري صفات ڪري جو بيان امام حسين کهان سي لائون مين. سبحان الله. عالي مقام امام صاحب فتويٰ فرمائي ٿو، زين العابدين عابدن جو سينگار آ، فرمائي ٿو منهنجو بابو شهيد ڪربلا امام حسين عالي مقام اهڙي ته پرهيزگار جو روزانه رات جو پڙهندو 1000 رڪعت گهڻبا 1000 رڪعتون امام حسين ۽ روزانه ناني مصطفيٰ پڙهندو 50,000 ڀيرا صلاة صغير گهڻا 50,000 پاڻ چيو يا رب صلي عليٰ حبيبنا صلي عليٰ محمد يا رب صلي عليٰ قريبنا صلي عليٰ محمد يا رب صلي عليٰ شفيعنا صلي عليٰ محمد. 50,000 ڀيرا پڙهندو صلاح سڳوري درود تاج گهڻو پڙهو جنهن ۾ ڇا فرمان آ؟ محب الفقراء حضور کي فقراء سان محبت آ. ڪنهن سان ادا؟ محب الفقراء والغرباء والمساڪين جمع ڇو صيغا آهن؟ سائين مون کي چوان ٿو فقراء جمع آ ڇا جو؟ فقير جو با، مساڪين جمع مسڪين جو، غرباء جمع غريب جو، معنيٰ حضور کي ٽن سان ٽن ٽولن سان چيو ڪنهن سان؟ فقراء سان محبت آ، غرباء سان محبت آ، مساڪين سان محبت آ. حضور کي مسڪين سان محبت آ، حضور کي فقير سان محبت آ، منهنجي پياري آقا کي غرباء سان پيار آ، غرباء سان محبت آ. پاڻ فرمائن ٿا پيا ته ٽن سان ٽن ٽولن سان بلڪه فقراء سان، غرباء سان، مساڪين سان منهنجي پياري ۽ فقراء ڪيرن؟ لسان الفقراء سيف الله، الله جي فقير جي زبان خدا جي تيز تلوار آ. سائين ڇا ٿو شيخ سعدي چئي ٿو حب درويشان ڪليد جنت است دشمن ايشان سزاء لعنت است. فقير جي محبت جنت جي ڪنجي آ. حب درويشان حب درويشان ڪليد جنت است. گهڻو سوچڻ جي ڳالهه آ ته فقير جي محبت جنت جي ڪنجي آ. فقيرن سان پيار فرمايو. او فقير بهلول ويٺو آ رستي تي پيو پنڙا ٺاهي مٽيء جا. ابا ڇا آهي فقير؟ يا جنت جا گهرڙا آهن. زبيده پنهنجي خاوند رسول هارون سان گڏ آ. رات جو ٽائيم آ، سفر جاري آ. اعلان پيو هلي، آهي ڪو جيڪو جنت جا گهر خريد ڪري؟ زبيده چيو ته هارون رشيد هلي فقير کان وٺون ٿا گهرڙو جنت جو. فقير گهڻي قيمت آ؟ چي ٻه درهم. گهڻي با؟ نعري تڪبير، نعري رسالة، نعري رسالة، نعري تحقيق، نعري تحقيق، ڏاڏو سائين، ڏاڏو سائين، ماشاء الله، مرحبا، مرحبا، قبلا ڏو، ماشاء الله، هي وڏي سٺي ڳالهه آهي ته الله وارا آيا، هي خدا جو ڪرم آ، فقيرو، مان توهان کي ٻڌائي ڇڏيان ته مون کي ٻڌايو سائين خواجه عبدالله رحمة الله تعالٰي عليه ته چوڏهين تي اچڻ وارو جنتي بنجي ويندو انشاء الله تعالٰي. هي سائين جو چوڻ هيو اچو ايندا ڪريو چوڏهين اچڻ وارا ته چوڏهين معمولي ڳالهه ڪانهي ڪا. سبحان الله منهنجي پياري آقا جن هي فقيرن جي محفل آ فقراء جو فقير ڪهڙا آهن سبحان الله. فقير جي محبت الله جي محبت دل چئو فقير جي محبت الله جي محبت او فقير راضي الله راضي فقير راضي الله راضي فقير جي محبت الله جي محبت فقير جي محبت الله جي محبت. سبحان الله. واਹ ਵਾਹ، ٽين داد جو شعر به ته واه واه گذرانا فقيران دا، ٿورو گڏ پڙهايو، واه واه گذرانا فقيران دا، فقيران دا ته درويشان دا، فقيران دا ته درويشان دا، واه واه گذرانا فقيران دا۔ اري ڪڏهن کاڌي گهن منگ ٽڪڙي، ڪڏهن طعام اميران دا، ڪڏهن طعام اميران دا، واه واه گذرانا فقيران دا۔ الله فقيران the اوين سڻدا، الله فقيران the اوين سڻدا، جوين بادشاهه وزيران دا، جوين بادشاهه وزيران دا، واه واه گذرانا فقيران دا۔ وڏي آواز سان، واه واه گذرانا فقيران دا۔ سبحان الله۔ بلي شاهه مرشد مليا، ٿوري وارو مرشد مليا، هن حاجت نہیں نڪيران دا، واه واه گذرانا فقيران دا، واه واه گذرانا فقيران دا۔ فقير ڪهڙا؟ واه واه۔ چوٿين دان کي تو سر مانگو زر مانگو تو بي زر هون، سر مانگو تو حاضر هون۔ هتي ڏسو ٿا سرن جا بڙي صاحب جي ڳالهه ڪئي، فرمائي ٿو محب سندي مرلي، ذرا غور ڪيو شعر تي، محب سندي مرلي ڪنهن ڳوهه اڳيان نه وڄائي، ڦوڪون ڏئي ڦيرا هڻي جي سڌ نه سماء، وڃي واسيندن اڳيان وڄائجو، سر ٻڌي سر ڏين، سر ٻڌي سر ڏين۔ بهرحال منهنجي پياري آقا جا ڳالهه وڌي وڃي، بهلول کان اهو گهرڙو مٽي جو پنو ورتو ويو ٻن درهمن ۾۔ رات ٽئي مان خليفو رشيد رحمت الله سي ته جنت ۾ گهمان پيو، ڏٺم ته هي جيڪو گهرڙو بيبي زبيده جو اچي در کڙڪي پيا، منهنجي گهر واري آ۔ چي فقير پوء ته بادشاهه، چي منهنجي گهر واري آ۔ چي اها دنيا ۾ آهي، هتي ان جو پنهنجي ملڪيت آ، تنهنجو وس نه آهي، هي دنيا نه آهي، جنت آ، پوئتي هٽ، تو خريد ڪونه ڪيو، هن خريد ڪيو، ان اها ايندي۔ فقير پوئتي هٽ سجاڳ ٿي پيو، دل ۾ سوچي سبحان الله، هي ته وڏو ڳالهه ٿي، فقير جي مٽي مٽي مان مٽي ڇا آهي؟ منها خلقناڪم وفيها سائين نعيدڪم ومنها نخرجڪم تارة اخرى۔ مٽيء مان اوهان آيو، مٽيء منهنجو مٽيء مان نڪرندا۔ بهرحال منهنجي پياري آقا جا عاشق صبح جو ٽيم تي چيو زبيده تون کٽي ۾ منهنجي هار جي هل ته هلي جيڪو ٿو خريد ڪيو، جي هل۔ فقير ويٺو آ، اڃا فقير پنهنجي مستي ويٺو آ، چيو فقير ڪر خبر، فقير رنگ پنهنجو هوندو آ۔ واه واه علامه رومي چي ٿو گهي بر تار ۾ اعليٰ نشينم، گهي بر پشت پائي خود نبينم۔ ڪڏهن ته عرش جا پيا نظارا ڪن، پر جتي پيل آهي خبر اها ڪانهي ڪا۔ بهرحال منهنجي پياري آقا جا کل فقير ڪر خبر، گهڻي قيمتي پوري بادشاهي ڏي۔ چي فقير ڪلهه ٻه دينار ڪلهه سودو آڻٺو، رات ڏسي آيا آهيون بابا، ڏسي آيا آهيون۔ هي آهي فقير، هي چون ٿا سبحان الله، هاڻي پوري بادشاهي ڏي۔ ابا هي ڪير ڪلهه ٻه درهم ڪيو، ڪلهه سودو آڻٺو، رات ڏسي آيا آهيون بابا، ڏسي آيا آهيون۔ ته هي آهي فقيرن جي محبت۔ ته منهنجي پياري آقا جا الحمدلله سائين جا شهزادا فقيرن، سائين پاڻ فقيرو ڏاڏو اسحاق رحمت الله، اڳئين هفتي منهنجي ٿي حاضري مخدوم سائين ملڪان گهوٽ رحمت الله جي مزار تي بيٺاسين وڃي، اتي ڳالهه اها هلي ڏاڏي اسحاق رحمت الله جي ته پاڻ فرمائي ته هڪڙو جهونڙ فقير بيهي ته سائين جن مريد ٿيا وڃي خواجه حسن جن سرهندي جا، ان کان پوء سائين جيڪو آهي سو ملاقات وارن جا، سبحان الله سبحان الله، ۽ ٻئي سائين گڏ هيا۔ ۽ اهو ڪهڙو خواجه حسن سرهندي، صبح جو ٽائيم هو، سائين ذڪر اذڪار ڏئي پيو ته هڪڙو ڪانء اچي ويٺو، ٽان ٽان پيو ڪندو، جيڪي فقير نوان ها، پراڻا نه، نوان، توجه پيا ڦيرائين، چئي ٿو زاغ تان تان مگو الله بگو، او ڪانء ٽان ٽان نه ڪر، الله ڪر، ته ڪانء چيو الله الله الله، ڪريو اچي محفل ۾، ابا ڪڏهن ذڪر ڪانء وري ويو، جڏهن محفل پوري ٿي، ڪي کڻي چيو ڪانء اچي، کڻي چي وڃ وري منهنجي اکين نه وجهان، وڃ تو زنده ٿيو ڏانهن ويو، هي آهي فقير، هي ڇا آندا؟ هي فقير جي محبت آ، هي فقير رهندا، ڇو ته لسان فقراء سيف الله، منهنجي ۽ اهي فقير ها، منهنجي پياري ڇا فرمايو؟ سبحان الله سبحان الله، جيڪي سرڪار جي ٿلهي تي ويندا ها، سبحان الله. منهنجي پياري آقا لاء اهو تعداد ڪافي تقريبن 170 هوندو. اهي غريب هوندا، منهنجي آقا جا واري هوندا، تن جي گوڏي گوڏي تي هوندي، مسڪين هوندا، ڪپڙو ته منهنجي آقا تي هوندو، کاڌو به ته منهنجي آقا تي هوندو. منهنجي پياري آقا جا عاشق اهي فقير ڏاڍا مصطفيٰ کي وڻندا، ڏاڍا پيارا هوندا. بهرحال منهنجي پياري آقا جي قرآن تي مون اشارا ڪيا آهن ته بهرحال للفقراء الذين للفقراء المهاجرين اهي فقير ڪير ها؟ مهاجر ها. اهي فقير ڪير ها؟ مديني جا رهڻ وارا ها، اصحاب صفه وارا ها، ۽ جن جو اڄ تائين روحاني طور به اولاد اچي ٿو. هي روحاني اولاد به انهن جو منهنجي پياري آقا جا. بهرحال ملاقات طور سائين رحمت الله نوازيو جي سائين جن اجازت فرمائي ته توهان جيڪو آهي سو وڃي مريد ڪيو. پوء ملڪاڻي صاحب مريد شروع ڪيا پر خواجه اسحاق رحمت الله نه ڪيا. پر مقام ۾ سائين کان بلند مال مٿي هيو. يعني مقام ۾ پوء هلندي ملاقات ٿي ڪڏهن ته چيائين ته جيڪو آهي سو ميان اسحاق رحمة الله روحاني طور ته تون مون کان مٿي آهين پر اسان وڃي مريد ڪيا ۽ پوء تو نه ڪيا. تو چيائين بس مون کي حڪم ٿيو توهان کي مون چيس ته ڀلا مان هتي به هلون. بس صحيح آ هي اها درگاهه آ با اها درگاهه مديني واري آقا جي هر وقت نگاهه ۾ هوندي آ هر وقت نگاهه ۾ هوندي آ ۽ دعا ڪو مصطفيٰ نگاهه رهي ڪهڙو مدينو الله نصيب فرمائي. چوي دل ٿي هجي سامهون سدا سردار جو روضو. الله. چوڏهين رات هي فقير عبدالخالق چانڊيو، فقير عبدالخالق سولنگي ٻئي جيئرا اٿو. اڄ شڪ ڪونه ڪي ته سائين جن کي مون عرض ڪيو قبلا ڪافي ٽيم ٿيو حاضر گهڻو ٿيو حج جو شوق ڏاڍو ٿي پيو آهي. پاڻ فرمايو حج به ڪندي پنج عمرا به ڪندي. سائين جن مون دعا ڪري ڇڏي. مان ايندو رهندو هوس دل ۾ سوچيندو هوس ڪڏهن منهنجي پوري ٿيندي پر. چوي ٿو آرزو ڪري تو ڪري آدمي مديني ڪي آرزو سمجهو آرزو ڪري تو ڪري آدمي مديني ڪي هو جائي گي ايڪ دن حاضري مديني ڪي هو جائي گي ايڪ دن حاضري مديني ڪي اهڙي دربار سبحان الله اهڙي دربار سبحان الله هر وقت مديني ۾ ڀيڙ هي فقيرون ڪي سبحان الله اتي فقير اٿئي هر وقت مديني ۾ ڀيڙ هي فقيرون ڪي اري ايڪ دين والا هي ڪل جهان سوالي هي ايڪ دين والا هي ڪل جهان سوالي هي ميري ڪملي والي ڪي ذات هي نرالي هي سبحان الله الحمد لله دعا گهرندو رهندو هوس درود تاج جو فرمان پڙهندا رهو اهي لفظ پڻ فرمايو ته محب الفقراء والغرباء والمساڪين گهڻي پڙهو مون پڙهڻ شروع ڪيو 2017 ۾ قسمت کلي موقعو مليو حج تي وياسين حج ڪيو ۽ پنج عمرا به ڪيم الحمد لله 32 ڏهاڙا برابر بڪي باڪ ورهڻ ٿيو، موقعو ملي ويو، بزرگ جي دعا ٿيل هئي، پنج عمرا ٿين، پنج عمرا، اها فقير جي ڳالهه پوري ٿي منهنجي پيار هي آهن فقير، جنهن جي ڪري فقيرن سان محبت جنهن کي چوندا آهن فقير، اڄ هڪڙو پروگرام هيو اسان جي موري شهر ۾، چيائين ڇا آهي چوني ڌرم نه کڻي مس ڪيو، مون چيو نه مس ناهي کڻي، هاڻي. حاضري تي اتي لکيل آ، وينداسين. بهرحال آياسين جهڙو حال هيو، منهنجي پياري آقا فقير سان محبت رکو، فقيرن جي محبت وڏي دولت آ، فقير سان پيار خود مديني واري آقا سان پيار آ، مديني واري آقا سان پيار ڪريم رب سان پيار آ، پوء ڪريم رب سان پيار ٻيڙو ئي پار. تنهن جي ڪري منهنجي پياري آقا هي چوڏهين اچڻ وارو، اوهان خبر آ ته چوڏهين تي الحمدالله. ثم الحمد الله رب جو ڪريم جو راز آ هتي هڪ نعمت نياز آ فقيرن جي محبت آ ڪئين علماء ڪئين ثنا خوان ڪئين فقراء ڪئين امير ڪئين غريب اچن ٿا پيا پر هڪ کي پنهنجي پنهنجي نعمت ملي پئي جيترو ڳائبو اوترو فائدو ادب ڪريو الله وارن جو الله وارن جي ادب مان سڀ ڪجهه ملندو آ منهنجي پياري آقا بي ادب بي نصيب با ادب با نصيب بغداد جي وڃي منهنجي پياري. امام حسين جو ذڪر به ڪيون ته امام حسين عليه ڇا فرمايو؟ اللهم اني احبهما واحبهما رب ڪريم مان مصطفيٰ کي ٻنهي سان محبت آ تون ٻنهي سان محبت فرمائجان پر فاحب من يحبهما يوم القيامه قيامت تائين منهنجا پيارا رب منهنجي دعا قبول فرما قيامت تائين جيڪو منهنجي بتن سان محبت رکندو اچي تن سان به تون محبت رکندو اچجان منهنجي پياري آقا جي هي الله وارن جي محبت آ مون ڪڏهن قرآن ياد ڪري سبحان الله سبحان الله. امام حسين عالي مقام، شجاعت ايڏو هيو، سخي هيو، بهادر هيو جو 72 ڄڻن جو لشڪر آ، هوڏي 82,000 آ. منهنجي پياري آقا جا منهنجي پياري کي پڙهي فرمايو ته اللهم اعط الحسين اجرا وصبرا مولا حسين کي ٻيڙيون اجر ڏجان صبر ڏجان. اجر به هيو، صبر به هيو، سرڪار فرمايو ته منهنجي جيڪا سخاوت آ، منهنجي بهادري آ، حسين جي حوالي آ، اها بهادري هئي جو هڪڙو شخص 72,000 سامهون اچي بيٺو منهنجي پياري آقا جا. نائين رات شام جو ڏينهن جو اعلان ڪيو جنگ جو، پاڻ عباس علمبردار معنيٰ جهنڊو کڻندڙ، کوڙيندڙ نه، علمبردار معنيٰ جهنڊو کڻندڙ، کوڙيندڙ ڪونهي ڪو، هينئر ڪٿان آندو آ؟ عباس علم بردار، هتي علماء وٺڻ لاء آهن، علم بردار معنيٰ جهنڊو کوڙيندڙ يا کڻندڙ به ٻڌايو ٿا کوڙيندڙ بابا کوڙيندڙ سبحان الله کڻندڙ جهنڊو کڻندڙ ڇو ته جنگ ۾ جهنڊو کنيو ويندو ته هي نشان هوندو آهي فلاڻو نشان آهي بهرحال منهنجي پياري آقا فرمايو ته حسين فرمايو ته عباس پڇين ڇا ٿين جنگ ٿا ڪيون. فرمايو اڄ رات جمعي جي رات آ، ڏينهن جي رات آ، اڄوڪي رات مهلت ڏيبو سڀاڻ جيئن خدا چاهيو تيئن ٿيندو. هنن سوچيو ته ڀلا موقعو ملندو اڃا ڪمزور ٿيندا جي اڄ رات ڏينهن جي رات آ، جمعي جي رات آ، نفل پڙهي سيني کي سڪون پهچايون، دعا گهري ڪري دل کي سڪون پهچايون، سڄي رات قرآن پڙهنداسين، رب جو درود پڙهنداسين، رب کي ياد ڪنداسين، امام سڳورو اها ڏهين جي رات نماز مغرب جي آذان حضرت امام اڪبر فرمائي آ، نماز باجماعت ٿي، عشاء جي نماز کان پوء سڄي رات قرآن هليو آ، ڪٿان آواز پهچي ته ياسين والقرآن الحڪيم انک لمن المرسلين ڪٿان آواز پهچي ته تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير ڪٿان آواز پهچي ته ياسين ڪٿان آواز پهچي الف لام ميم ذالڪ الڪتاب لا ريب فيه هدي للمتقين ڪٿان آواز پهچي ته الرحمٰن علم القرآن آواز پهچي مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان بهرحال امام حسين جو بهادر اهڙو ڪونهي ڪو شجاعت ۾ پاڻ بي مثل آ، شجاعت ۾ بي مثل آ، عبادت ۾ بي مثل آ، صبر ۾ بي مثل آ، شڪر ۾ بي مثل آ، تڏهن ڪنهن عاشق چيو سبحان الله ته حسين صابر، حسين شاڪر، حسين حق جو امام آهي. حسين شاڪر، حسين ذاڪر، حسين حق جو امام آهي. حسين اڪمل، حسين اجمل، حسين عالي مقام آهي. پاڻ شان وارو، مرتبي وارو، سڄي رات رب جو قرآن پڙهون، سڄي رات نفلن جي ذريعي، پوري رات ۽ رات الله وارا فقير به ته هوندا آهن، تتجافيٰ جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون سڄي رات پنهنجا پاسا بستري کان پري ڪندا آهن، يدعون دعا ڪندا آهن، خوفا وطمعا خوف هوندو آهي، اميد به هوندي آهي، ۽ ومما رزقناهم ينفقون ۽ پنهنجي ڏنل مال مان الله جي راهه تي خرچ ڪندا آهن، ڇو ته الصابرين، صبر ڪندڙ، والصادقين، سچ ڳالهائڻ وارا، والقانتين، تابعدار، والمنفقين، خرچ ڪندڙ، والمستغفرين، ۽ بخشش گهرندڙ بالاسحار، صبح جي وقت ۾، تنهنجي ڪري الله جو فرمان ته مرج البحرين يلتقيان، اهو ٽائيم ڇا ٿيو آهي؟ ملازم چي بابا ته ٿي ويا نه. آذان ٿئي پوء 15 منٽ وري خطاب ڪيو. نه بس پڙهي پورو پوء يڪي جماعت. ذرا غور ڪجو، امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه ڇا جي ڪري ويو؟ امام جو مقام پهچيو آ. امام صاحب رضي الله تعالٰي عنه کي ٻئي رشتا آهن، صحابي به آهي ته مصطفيٰ جو ڏوهٽو به آهي، ٽيون رشتو مصطفيٰ جو پٽ به آهي. سگهن هٰذان ابناي و ابنا ابنتي، منهنجا مولا هي ٻئي منهنجا پٽ آهن ۽ منهنجي ڌيء جا پٽ آهن. سبحان الله. مديني عاليه ۾ امام صاحب کي چيو ويو ته آرام به هاٿ آئي گا، دولت به مديني ڪي حڪومت به ملي گي. اعلان ٿيو، او حسين آج ذرا تم ني ڀي صبر دکايا تو جنت ڀي ملي گي تجھي ڪوثر ڀي ملي گا. امام صاحب جي قرباني آ، اهو سجدو آ، جنهن جي ڪرامت آ، جنهن جي مهرباني آ جو اڄ مسجد آباد آ، مڪو آباد آ، مدينو آباد آ، اڄ حاجي ملي ٿو، حافظ ٿو ملي، عالم ٿو ملي، نعت خوان ٿو ملي، اهو سڀ صدقو امام حسين سجدي جو آ. سجدو به اهڙو ڪيائين ان ڪري مديني عاليه ۾ نماز سرڪار پڙهائين پيا، سائين جي پاڪ پٺيء تي امام صاحب ويهي سجدو ڪيو. نبي جي سجدي ۾ عجيب سجدو آ جو نبي جو سردار سجدو زمين تي آهي پر ڪربلا جي سردار جو سجدو پاڪ مصطفيٰ جي پٺيء تي آهي. تسبيح هلي پئي سبحان ربي الاعليٰ سبحان ربي الاعليٰ سبحان ربي الاعليٰ. 72 ڀيرا مصطفيٰ چي ٿو اي حسين پنهنجي خيال تان لهي ويو واپس ويو گهر چي ٿو منهنجي امي سيده فاطمه کي اڄ عجيب شان ٿيو ڪهڙو ٿيو آ اڄ توهان جو بابا منهنجو نانا مان حسين جو بابا مديني وارو آقا الله جو مطلوب محبوب سجدي ۾ آ مان حسين وري حضور جي پاڪ پٺي تي سجدو ڪيو پوء ڇا ٿيو پوء امان سائين بدر سبحان ربي الاعليٰ مون به چيو هو نبي سائين 72 جا پورا جمع ٿيو چيائين بابا تو منهنجي ڪونه خيال ڪيو منهنجي بابي سائين جو چيائين هائو منهنجي اما اها ڳالهه راز جي آ نياز جي آ جيڪي نانا سين مون کي لاء 72 جا سبحان ربي الاعليٰ ته مان 72 فيڪ مصطفيٰ جي دين تان قربان ڪيس ته منهنجي پياري آقا داس هي سوسن سجدو آ. سجدا تو سب ني ڪيا ان ڪا نيا انداز هي سجدا تو سب ني ڪيا ان ڪا نيا انداز هي اس ني وو سجدا ڪيا جس پر خود خدا ڪو ناز هي. ڏسو امام صاحب نماز جي ڪري. هي ڪربلا جون مشقتون برداشت ڪيون، سنيو! هو ته وڃي پنهنجي جڳهه تي رهيا، پر توهان ڪهڙو ڪردار ادا ڪيو آهي؟ نماز کان پري. افسوس آ، ڏهين جي رات جو پروگرام وياسين، سائين رياض صاحب گڏ هيو، نماز به قضا ٿي، مون دل ۾ سوچيو ڏهين جي رات آ، هن رات ۾ نماز شل قضا ٿئي فائدو ڪهڙو؟ مان نماز با جماعت پڙهي پوء اٿي ويٺس محفل ۾ ته منهنجي پياري آقا نماز مست آ، نماز فرض آ، محفل فرض ناهي، نماز فرض آ، پر مان عرض ڪري وڃان ته هاڻي الله ڪندو ته اها ڳالهه منهنجي دل ۾ هٿان هي جيڪا سو درخواست هئي اڄ قبول ڪئي آ، الله ڪندو ته مقبول ٿيندي ته نماز مغرب کان پوء سڀني وقت جو اعلان. سڀني کي عرض آ فقراء کي خاص ڪري سائين چادر واري کي سائين صاحب خان کي ان جا به ٻچڙا نعت خوان ڀلا نعت خوان آهن اهي به اچن سائين راز کي به عرض آ ته توهان جيڪي مريد هو معتقد هو مان به خادم آهيان غلام آهيان توهان سان نماز ٽيو پهر گڏ پڙهون ته الله وارن کان دعا ڪنون پٺيان نماز پڙهون ۽ نماز ڪريو نماز اها رات ڏاڏي سائين پڙهائي سائين مبين سائين پڙهائي ته اسان کي وڌيڪ ثواب ملي. نماز مان پڙهائي سگهان ٿو، سائين پڙهائي سگهي ٿو، پر اها پاڻ پڙهڻ ٿو چئي ته غوث جي وٽ نماز لکن جي برابر نماز آهي اها منهنجي پياري. ان ڪري سمورا چوندا آهن ته اسان پنهنجي نماز هادي جي پٺيان پڙهون، جيڪو مرشد آهي، جيڪو اسان جو اڳواڻ آهي ته نماز توهان جي پاڻ پڙهايو عشاء جي نماز ته جيئن سڄو ثواب وڌيڪ ملي. حافظ صاحب جو دوست آهي اکين تي آهي، مگر منهنجي پياري آقا جو. عاشقو سڀني جي تمنا ته منهنجي به اها تمنا آهي. بهرحال مغرب کان پوء هاڻي دير ٿيو. مغرب کان پوء هاڻي ٽائيم پروگرام شروع ٿيو. سائين صاحب فقير سائين صاحب خان توهان کي گاڏي پنهنجي آهي اسان ته پوء. سبحان الله سبحان الله. توهان کي ياد ڪيو وٺيو اچان. بهرحال منهنجي پياري آقا جا عاشق نماز مغرب جي سڀ تي حسين رياض کي فرمايو آ ته نماز مغرب جي ته پڙهو باجماعت الله واري پٽ پڙهون الله واري آستان مان هتي اچبو ان شاء الله خدا ڪرم فرمائيندو ته نماز مغرب کان پوء هڪ ٻه نعت هلي پوء تقرير هلن آخر ۾ صلاة سلام ٿئي نماز کي پوء نگد به سو کوليو وڃي. الله تعالي کان دعا آهي رب تعالي منهنجا ٽوٽا ڦوٽا ڪلما قبول فرمائي الله تعالي اوهان عاشقن کي وڌيڪ مول پيدا فرمائي الله تعالي هي فقيرن جو آستانو عاليه اڃان آباد رکي شاد رکي نيڪ آهن هتي هر فرد نيڪ آ هر هر ڳوٺ واري تي مهرباني اگر جانور تي خدا جا بنا مهرباني آ اکيو آ هجي منهنجي پياري آقا جا الله تعالي ڪندو ته هي چولي تان قيامت آباد رهندي. شاد شاد رهندي الله تعالي ڏاڏي سائين کي به دراز عمر عطا فرمائي سائين نبيل سائين کي شهزادن کي اهي به عالم بنجن پيا خدا ڪري ته اهو ڏهاڙو به پاڻ عالم ٿي اتي ايندا الله توهان جو ويهڻ قبول ڪري ٽوٽا ڦوٽا قدم منهنجا قبول فرمائي فقط مراد ما نصيحت بود گفتم هوا به با خدا قبول گفتم السلام عليڪم ورحمة الله. هر نئين ايندڙ وڊيو ڏسڻ جي لاء اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪرڻ نه وساريندا.